أهلا ومرحبا بكم أعزائي المشاهدين أينما كنتم وحيثما وجدتم، أتحييكم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الموضوع اللي راهم قاع يسقسوني عليه هو وقتاش نخلصوا 2 ملايين، وقتاش يطبقها رئيس عبد المجيد تبون. لحد الآن تم الزيادة فيها وهذا هو الدليل. اسمعوا للرئيس في انتظار ما نقضي على البطاله، ما سمحناش في الشباب تاعنا، درنا لهم هذه المنحة تاع البطالة اللي باش نزيد فيها ان شاء الله ابتداء من 2025. بدات 1,300,000 سنتيم، طلعناها ل1,500,000 باش تقرب 2 ملايين ان شاء الله في 25. راني عارف ما تكفيش، راني عارف ما تكفيش، ولكن بالاقل تخلي الشاب ما يمدش يدو. بعد الاستماع لعبد المجيد تبون والمبلغ الزيادة الذي يقدر بتقريبا 2 ملايين دينار جزائري، الكل يتساءل متى سيتم تطبيقها ومتى المستفيدين من منحة البطالة يبداو يخلصوا 2 ملايين. نقول لكم أنا لحد الآن مازال ما تمش المصادقة على 2 ملايين ولم يتم التوقيع عليها من طرف عبد المجيد تبون، لكن الزيادة ستكون ابتداء من شهر.